سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي زبر پ، هي زير هي، ري زير ري، يي مان نون پيش آ يون، پهريون، سبق پهريون، خ زبر خ، ٽ زبر ٽ، کٽ، کٽ ۾ ٻه آواز آهن، پهريون آواز اٿس خ، ٻيو ٽ، پاڻ ۾ ملائينداسين لفظ ٺهندو کٽ. هاڻي هن کي جملي ۾ ڪم آڻينداسين. هيء زير هي، همزو زبر ا، هي ا، خ زبر خ، ٽ زبر ٽ، کٽ، الف مد آ، هيء هي، آهي، هيء کٽ آهي. کٽ ۾ ٻه اکر آهن، کي ۽ هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ضرور ڪندا.